बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अपने शेख मुकर्रम फजीलतुल शेख अब्दुल सलाम अजीज़ी साहब वो हमारे साथ हमेशा शिरकत फरमाते हैं हर प्रोग्राम में। पहले तशरीफ़ ले आते हैं, वो उनकी मेहरबानी है। मसरूफ़ियत तो हर किसी की होती है, वो भी मदारस के सरबराह हैं और उनकी बहुत बड़ी मोहब्बत है। अब हम अल्लाह के फजल करम से उनकी पुरसोज आवाज़ से अपने सीनों को कुरान के नूर से मुनव्वर फरमाएंगे। अल्लाह से दुआ करता हूँ अल्लाह शेख की हिफाजत फरमाए, अल्लाह हासदों की हसद से शरीरों के शर से इनको महफूज फरमाए, अल्लाह शेख की हिफाजत फरमाए। मैं दावा देता हूँ फजीलतुल शेख मसलक अहले हदीस पाकिस्तान और दुनिया अरब अजम में मशहूर नाम और पाकिस्तान के तिलावत के मैदान में सबसे बड़ा नाम फजीलतुल शेख अब्दुल सलाम अजीज़ी साहब कि वो तिलावत कलाम पाक से हमारे सीनों को मुनव्वर फरमाएं। أعوذ بالله من الشيطان الرجيم शोर ना करें भाई, तिलावत का अदब रोज़े खातिर रखें और ऊपर वाली मंजिल में तशरीफ़ ले जाएं। बाएं जो खड़े साथी हैं वो भी अंदर तशरीफ़ ले आए और ऊपर वाली मंजिल में लगी हुई है। मोशी क्या फरमाएंगे? أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا
ويجعل من يشاء عقيما. ما شاء الله ما شاء الله ما شاء الله. إنه عليم قدير. وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا. أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حكيم. ما شاء الله ما شاء الله يا شيخ ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض. يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما. إنه عليم قدير. لله ملك السماوات والأرض. يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا
ما شاء الله ما شاء الله. ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حكيم. وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حكيم. إنه علي حكيم. पक्का बंद करो बंद कर दे وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك لتهدي إلى صراط مستقيم صراط الله. صراط الله صراط الله الذي
في السماوات وما في الأرض ألا إلى الله تصير الأمور ألا إلى الله تصير الأمور الحاقة ما الحاقة وما أدراك ما الحاقة كذبت ثمود وعاد بالقارعة فأما ثمود فأهلكوا بالطاغية وأما عاد فأهلكوا بريح صرصر عاتية سخرها عليهم 7 ليال و8 أيام حسوما فترى القوم فيها صرعى كأنهم أعجاز نخل خاوية فهل ترى لهم من باقية الله أكبر بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صدق الله العظيم. मेरे भाइयों, शेख साहब के लिए आपने खुसूसी दुआ फरमानी है। पिछले दिनों में बड़े दुख से मैं भर गया जब ये सुना कि शेख साहब बहुत अलीम हैं
और उनके ऊपर बीमारी का एक हमला करवाया गया हसद की बुनियाद पर। अल्लाह पाक ने उनकी हिफाजत फरमाई है, अल्लाह इनको मज़ीद अपनी हिफाजतों में रखे, ध्यान है। और अल्लाह के फज़ल व करम से अल्लाह इनकी आवाज़ से तादेर और बड़ी लंबी ज़िंदगी तक जो है हमारे सीनों को रहे। माशाअल्लाह।